أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما روي جاغتاني ألتا فيق بوغتا بس مالكيون چنزر بنا مولا أمير المؤمنين عليه الصلاة والسلام فيق بيشتانا دي روايات بو نقل چندوك كي كسل مولد ومن صلى في الليلة التاسعة من شهر رمضان بين العشاءين 6 ركعات شامنا خفتان بار بيانوك ركعات تروك نيز بينچي موتو يتوخلا مالكيونچا يقرأ في كل ركعة الحمد مرة وآية الكرسي 7 مرات. سورة حمد بزر الاشوك بيكا غاررينوك آية الكرسي بو رسپردون فيغ ركعت تروك نيز كا سلام تاچا حمد الاشوك بيكا رسپردون آية الكرسي بو مولو وصلى على النبي صلى الله عليه وآله 50 مرة شمس الاشوك بيكا پیغمبرنا آل پیغمبر علیهم السلام کا صلوات پو رسپغبچو تلاوت بچا. اگر دی فیق پوگا سوچی گزمال لکھونکتو سعدت الملائکة بعمله كعمل الصدیقین والشهداء والصالحین فرشتاون اس کوئی عمل پو مثل صدیقین نا شهدانا صالحین کنی عمل پو گن لکھر باونا چوصلا کوئی عمل کن فرشتاون اس خدای طرف لکھر و درجه قبولیت کا تھونگلو. پس شانه فیق رکعت تروک نزنگی کا سلام تاچا فیق سمسون موتو يتوخلا سورة حمد پیلشجوک پہ کا آیت الکرسی پر اسپا اردون گاررے کمال لکھوچا تلاوت بچا و دے کنا فیق آخر لا صلوات پر اسپا غبچو تلاوت بچا. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. سوچی کا توفیق سونے کا تو انشاءاللہ دی فیاغن مل لکھوچا. البتہ روایت انگیوت نگاتی سنگنگ پولا اقبال چیگوت ادبار چیگوت گاہ سنگنگ پوس واجب کناتے من مل لکھون مرگو سنت ننسبہ اللہ گاہ سنگنگ پوس اردون بیت دون بایوت پی گاہ نا چون چک فیسان روزیانو گالے دو چولا بایوت پی خاشی الجنٹے چو سورت ادی وقت پہ کمن الجنٹے سور نگاتو جاقچا و مد نگاتو انشاءاللہ کوشش بچے بس مل لکھوچا ینتن گنوی کنا التماس دعائن. والسلام عليكم ورحمة الله.